ناظرين حيدرآباد مان اوهان کي خبر ڏيون ته سکر حيدرآباد موٽر وي اسڪينڊل ۾ اڳڀرائي ٿي آهي، نيب پاران جوابدارن وٽان 97 ڪروڙ 60 لک رپيا هٿ ڪرڻ جي دعويٰ ڪئي وئي آهي. اوهان کي اپڊيٽ ڪيون ته جوابدارن جي هڪ ارب رپين جي ملڪيت به سامهون آئي آهي، نيب ذريعن چيو آهي ته جوابدارن هڪ ڏينهن ۾ سرڪاري رقم مان ملڪيت خريد ڪري ورتي، جوابدارن هڪ ئي ڏينهن بحريا ٽائون ۾ 14 بنگلا خريد ڪيا، نيب ذريعن چيو آهي. جوابدارن ملير جي پوش علائقي ۾ به بنگلو خريد ڪيو، نوابشاهه ۽ ڪراچي جي مختلف علائقن ۾ هڪ رات اندر هڪ ارب رپين جون ملڪيتون ۽ گاڏيون خريد ڪيون ويون. اوهان کي اپڊيٽ ڪيون حيدرآباد کان ته سکر حيدرآباد موٽر وي اسڪينڊل ۾ اڳڀرائي ٿي آهي، نيب پاران جوابدارن وٽان 97 ڪروڙ 60 لک رپيا هٿ ڪرڻ جي دعويٰ ڪئي وئي آهي، ان حوالي سان وڌيڪ تفصيلن لاء اسان سان لائين تي موجود آهي حيدرآباد مان ڪي ٽي نيوز جو رپورٽر امام علي ڀلائي، جي امام علي تفصيل ڏجو. جي قاضي رابيل، سکر ايم سڪس موٽروي مٽياري سيڪشن ۾ سوا ٻه ارب رپين جي ڪرپشن وارو هڪ ڪيس آهي ان حوالي سان نيب جي ٽيم جي اڳڀرائي سامهون آئي آهي، نيب ذريعن جو چوڻ آهي ته 97 ڪروڙ 60 لک رپيا ڪيش رقم جيڪا آهي هٿ ڪئي وئي آهي جڏهن ته نيب پاران جوابدارن وٽان هڪ ارب رپين جي ملڪيت به هٿ ڪئي وئي آهي. نيب ذريعن جو چوڻ آهي ته هڪ ڏينهن ۾ سرڪاري رقم مان جوابدارن ملڪيت خريد ڪئي هئي جڏهن ته جوابدارن بحريا ٽائون ۾ 14 ولازا هڪ ڏينهن خريد ڪيا آهن جڏهن ته جوابدارن وٽان ملير جي هڪ پوش علائقي ۾ بنگلو به خريد ڪيو جڏهن ته حيدرآباد، نوابشاهه ۽ ڪراچي جي مختلف علائقن ۾ هڪ ئي رات ۾ هڪ ارب رپين جون ملڪيتن جون گاڏيون جيڪي آهن اهي به پڻ خريد ڪري ورتيون. نيب ذريعن وٽان اها ڄاڻ ملي آهي ته انهن جو چوڻ آهي ته هڪ ئي ڏينهن جيڪو آهي هڪ ئي رات ۾ اهي جيڪي آهن خريد ڪيون آهن. جي. وڏي مهرباني اپڊيٽ ڪرڻ لاء امام علي ڀلائي. اوهان کي ٻڌايون ته سکر حيدرآباد موٽر وي اسڪينڊل ۾ اڳڀرائي سامهون آئي آهي، نيب پاران جوابدارن وٽان 97 ڪروڙ 60 لک رپيا هٿ ڪرڻ جي دعويٰ ڪئي وئي آهي.